اے تحصیل پرووا دی مین ڳلی ہے، جنازے گاہ آلی ڳلی ہے، جنوں جنازہ لنگھدے۔ اے سارے نکاسیاں ہن جیڑھے تہاکوں نظر آندے پئن، ٹھیک ہے۔ السلام علیکم۔ اچھا، کافی عرصہ تھیندا پئے ساݙی ایں ڳلی دا مسئلہ ہے، جھکی ہے۔ ٻئے وی تحصیل پرووا دے ڳلیاں ایویں ہن، سارے خراب ہن پئے، کوئی کوئی ڳلی بݨی پئی ہے۔ اور اے ڳلی ساری ݙیکھو، مین ڳلی ہے، تساں ݙیکھو ایں ڳلی نال کیا جنازہ آ سڳدے کہ نہیں آ سڳدا، تہاݙے تے انصاف ہے۔ کم از کم تساں الا نہیں وے سڳدے، تساں سپورٹ تاں کر سڳدے وے، کہیں کوں آکھ وی نہیں وے سڳدے۔ تساں لوگاں دی اتنی ہمت اور جرات کونی کہ کہیں کوں ونڄ کے تساں آکھو۔ الیکشن ہوندے، ووٹ ݙیندے وے، کہیں بندہ کوں آکھ یار محلے آلیاں کوں، او آہدے میں فلاݨے دا ووٹر ہاں، میں فلاݨے کوں ݙینا، او کے آکھسی فلاݨا۔ اچھا، اساں کیکوں آکھوں؟ ونڄ کے کیکوں آکھو تساں؟ کیا تہاݙا دماغ کونی؟ اگر ایویں الاؤ تاں تساں ٻئے کوں الاوݨ نہیں وے ݙیندے۔ ساری ڳلی دا حال ݙیکھو، اگر ساݙو بارش آ ونڄے، اساݙے اللہ پاک بارش ݙیوے، اگر بارش آ ونڄے تاں ساݙو کوئی راہ رستہ نہیں ہوندا۔ نکاسیاں تاں ویسے کونی، ڳلی چ پاݨی آندا پئے۔ ݙیکھو، ہر بندہ ذلیل ہے۔ چلو، ڄݨا تاں اوکھے سوکھے لنگھ آندے۔ زناناں دا وی اتھاں زیادہ مسئلہ تھیندے، جیڑھے ڳلی چ آوݨ ونڄݨ تہاکوں پتے ہر کہیں دا کم ہوندے، ٻاہر آوݨا ونڄݨا۔ ساری روڈ تک تہاکوں میں ڳلی ݙکھیندا پیاں۔ اے ہے چودوان روڈ، چودوان روڈ، چودوان روڈ دے ڳلیاں ہن، ٹھیک ہے۔ اے ݙوہائیں سائیڈاں ایندے ݙیکھ گھنو، روڈ تے سارا پاݨی کھڑ ویندے اور ڳلیاں وی سارے خراب ہن۔ تہاکوں ٻئے وی ڳلیاں ݙکھا گھناں۔ اچھا، اے ڳلی دی میں تہاکوں پچھلی سائیڈ ݙکھا ݙینا۔ کوئی نالیاں دا بݨاوݨ دا کوئی انتظام کونی، کوئی سوچ وی کونی کہیں بندے کوں۔ بس ایویں انتے جیڑھا ہے، بارش آلا پاݨی ویندے، اگر نکاسی آلا آندے او ویندے۔ اے ڳلی دا حال ݙیکھو۔ تہاݙے تے انصاف ہے، کم از کم تساں ویڈیو تاں شیئر کر سڳدے وے، تساں ویڈیو کوں تاں اڳوں تے پہنچا سڳدے وے، تساں بݨاؤ۔ اگر ساݙی ویڈیو نہیں وے پہنچیندے، اساں تہاݙی ویڈیو کوں شیئر کریسوں، کمنٹ کریسوں، لوگاں کوں پتہ لڳے انہاں واسطے مسائل ہن۔ یار، اے لوگ ذلیل ہن، جیڑھے تساں ہک آواز نہ اٹھیسو، کہیں دے اڳوں الیسو نہیں، لوگاں کوں کیویں پتہ لڳسی؟ لوگ ذلیل ہن۔ اے ڳلی ہݨ لنگھݨ دی ہے؟ تساں آکھو کہ اے ڳلی لنگھݨ دی ہے، چاہے ایندے چ میل لنگھے، فیمیل لنگھے، ڄݨے تریمت دا مسئلہ، کوئی وی لنگھے، مطلب ساری ڳلی خراب ہے۔ گند ݙیکھو، سارا چکڑ پئے، ہفتہ ہفتہ چکڑ نہیں سکدا۔ اے ݙیکھو اروڑی، اے ساری اروڑی ہے، اے مانکاں آلے محلے دی ہے، ساری اروڑی ہے، گند ہے، گند اکٹھا تھیندا رہندے۔ تہاݙے تے انصاف ہے، سارا ڳلیاں گند کٹھا تھیا پیا ہے۔ اے ڳلی نال ݙیکھو، نالی چ ݙیکھو، کم از کم الاؤ تساں یار، علاقے دے ہیوے، ووٹ ݙیندے وے، کہیں کوں آکھو تاں سہی۔